تمرين حلقة ثالثة. أين ذئب؟ هذا ذئب أم هذا ذئب أم هذا ذئب؟ هذا ذئب. أين رأس؟ هذا رأس. هذا رأس أم هذا رأس؟ هذا رأس. أين سبيل؟ هذا سبيل. هذا سبيل أم هذا سبيل؟ هذا سبيل. ما هذا؟ ذباب، ذئب، زرافة. هذا ذباب. هذا ذباب. ما هذا؟ سبيل، سجدة، زهرة. هذه زهرة. هذه زهرة. من هذا؟ رأس، رجل، سجدة. هذا رجل. شكرا لمشاهدتكم. لا تنسوا الاشتراك في القناة وتفعيل الجرس. السلام عليكم ورحمة الله وبركاته.